تساں اساں زندگی دا کجھ حصہ گزار گھدے، کجھ حصہ باقی رہ ڳئے۔ ہݨ کجھ حصہ جیڑھا باقی ہے، کوئی پتہ نہیں، ہک ساہ ہے، سال ہے، ہک دہائی ہے، 20 سال ہن، 30 سال ہن، بالآخر اے دنیا آپاں چھوڑ تے چلا ونڄݨے۔ ایں دنیاوی زندگی واسطے کیڑھا بندہ ہے جیڑھا کوشش نہیں کریندا پیا؟ جیڑھا بندہ کماندے، مکان نہیں بݨیندا، لوگ آہدن اے سب توں بڑا بے وقوف ہے۔ دنیا دے وچ رہندے ہوئے لکھاں روپے کماوے، اچھا مکان نہ بݨاوے، اچھی سواری نہ گھنے، اچھا لباس نہ پاوے، تساں اساں آہدے ہیں اے بے وقوف ہے، اپݨی ساری جائیداد ضائع کیتی ویندے۔ ہک بندہ ہے، عالی شان محل بݨیندے، بہترین سواری خرید کریندے، اعلیٰ قسم دا لباس پیندے، لیکن اوندی اولاد کوئی نہیں۔ اساں آہدے ہیں ایں محل کوں کیا کرݨے، ایندی اولاد ہی کوئی نہیں۔ ایویں ہے کوئی نہ؟ ہݨ بندہ ہک دولت کماندا پئے، اونکوں اساں بے وقوف آہدے ہیں، ضائع کر ݙیندے۔ ہک بݨیندا پئے، لیکن ول اساں آہدے ہیں بے وقوفی کریندا پئے۔ جیڑھا بݨاوے او وی بے وقوف، جیڑھا نہ بݨاوے او وی بے وقوف، لیکن ݙوہاں دی منزل مختلف ہے۔ جیندا پچھوں وارث ہے، او ضائع کریندا پئے تاں او بے وقوف ہے۔ جیندا وارث کوئی نہیں، اگر او بݨیندا پئے، لاجواب قسم دا محل تیار کریندا پئے، اساں آہدے ہیں اے مکان بݨاوݨ والا بے وقوف ہے، پچھوں کھاوݨ والا جو کوئی کائنی، راہوݨ والا جو کوئی کائنی۔ اے تہاݙا ساݙا نظریہ ہے، تہاݙی ساݙی سوچ ہے، تہاݙی تے ساݙی فکر ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ اچھے مکان کیں کوں آہدے؟ اللہ نے اچھا مکان، اچھی زندگی، اچھا لباس، اچھی سواری کیں کوں آکھے؟ آؤ قرآن پڑھدے ہیں، قرآن سݨدے ہیں، قرآن کیا آہدے؟ قرآن فرمیندے، من عمل صالحا من ذکر او انثیٰ، انساناں دے وچوں بہترین انسان، انساناں دے وچوں کامیاب ترین انسان، انساناں دے وچوں پسندیدہ انسان او ہے، بھاویں مرد ہووے، بھاویں عورت ہووے، بھاویں ٻچہ ہووے، بھاویں ٻڈھا ہووے۔ فرمائے، من عمل صالحا، جئیں وی اچھا کم کیتے، اچھا کم، اچھا عمل کیتے، نیکی کیتی ہے۔ اللہ فرمائے، نیکی او ہے جیڑھی میں ݙسی ہے۔ اے نیکی نہیں کہ دل کر پوے نماز پڑھ گھنو، دل کرے نماز چھوڑ ݙیو۔ اے نیکی نہیں، زکوٰۃ ݙتی نہیں، لکھ روپے دی محفل کرواؤ۔ اے نیکی نہیں۔ نیکی اے ہے، زکوٰۃ فرض ہے، زکوٰۃ ادا کرو، حج فرض ہے، حج ادا کرو۔ جتھاں مشقت ہے، نیکی اوہا ہے۔ فرمائے، من عمل صالحا، کہ جئیں مرد و زن نے اچھا عمل کیتے۔ اچھا عمل کیا ہے؟ نماز the time تھی ڳیا، نماز پڑھ گھدی ہے۔ رستے اچ ویندا پئے، پتھر پئن، کوئی سلھ پئی ہے، صرف ایہو سوچیسی کہ یارو کوئی مسلمان لنگھسی، کݙاہیں ٹھڈا لڳے ڈھہہ پووے، سلھ چا تے سائیڈ تے چا کریندے، اے وی نیکی ہے، اے وی اچھا عمل ہے۔ لیکن اچھا عمل جیڑھا ہے، اللہ نے فرمائے، جیڑھا اچھا عمل کرے، فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، ول مرݨ توں بعد اساں اوکوں پاکیزہ زندگی ݙیسوں۔ مرݨ توں بعد کیا کریسوں؟ مرݨ توں بعد پاکیزہ زندگی ݙیسوں۔ زندگی وچ رہندے ہوئے ہک بندہ جائیداد ویچ ݙیندے، سب کجھ ویچ ݙیندے، اپݨی عیش و عشرت دی خاطر۔ ہک بندہ نوکری نہیں کریندا اپݨی سکون دی خاطر، ہک بندہ مزدوری نہیں کریندا اپݨے آپ کوں سکون پہنچاوݨ دی خاطر۔ لیکن اللہ تبارک و تعالیٰ کیا فرمیندے؟ انسان، اے سکون عارضی سکون ہے، اے مکان عارضی مکان ہے، اے آرائش عارضی آرائش ہے۔ میں تہاݙے کولوں پچھداں، جوانی وچ ݙند سلامت، معدہ سلامت، اکھیں سلامت، دماغ سلامت۔ جیڑھا بندہ جوانی وچ خوراک ہضم کر سڳدے، چرب زبانی یعنی زبان جیویں چاہے استعمال کر سڳدے، لیکن ٻڈھاپے وچ بندہ اپݨے آپ کوں سہارے توں بغیر نہیں ٹور سڳدا۔ کمر جھک ڳئی، اکھیں مک ڳئیاں، کن رک ڳئے، ہتھ پیر شل تھی ڳئے۔ ول جیڑھے ویلے ٹرݨ چاہندے، سوٹی پکڑیندے، ہوں سوٹی دے سہارے، سہارا لڳدے ویندے۔ اللہ آہدے بندے ݙیکھ، تیݙا بچپنا ہئی، توں بھڄدا دھرکدا ہاویں، جوانی ہئی، اکڑیج تے ٹردا ہاویں، ٻڈھیپا آئے، توں جھکدا نہ ہاویں، تیکوں جھکا ݙتے۔ جھکدا نہ ہاویں، تیکوں جھکا ݙتے۔ جھکاوݨ دا مقصد کیا ہے؟ ہݨ چٹے وال تھی ڳئن، کجھ خیال کر۔ ہݨ چٹے وال آ ڳئن، قبر دی تیاری کر۔ اللہ فرمیندے، من عمل صالحا، جئیں وی اچھا کم کیتا۔ اچھا کیا ہے؟ قرآن دی آیات ٻئی پڑھدے ہیں۔ اللہ نے فرمایا، والعصر، قسم ہے میکوں زمانے دی۔ اللہ قسماں چاوݨ توں پاک ہے۔ اللہ تبارک و تعالیٰ جو فرمیندے، او تھی ویندے۔ اونکوں قسماں چاوݨ دی لوڑ نہیں، لیکن او ݙسݨ چاہندے، قسم توں بعد جیڑھی ڳالھ ہے، اونکوں عام ڳالھ نہ سمجھائے، اونکوں اہمیت ݙیوائے۔ والعصر، قسم ہے زمانے دی، ان الانسان لفی خسر، سارے دے سارے انسان خسارے وچ ہن۔ سارے دے سارے انسان نقصان وچ ہن، سارے دے سارے انسان گھاٹے وچ ہن، لیکن منافع وچ کون ہے؟ اللہ توں ݙساویں ہا، کامیاب کون ہے؟ اللہ اے ݙساویں ہا، دنیا تے آخرت بہتر کیندی ہے؟ اللہ اے ݙساویں ہا، دنیا تے آخرت دے وچ کامیاب تے کامران کون ہے؟ اللہ فرمائے، الا الذین آمنوا، پہلا او ہے کہ جیڑھا ایمان گھن آئے۔ بے شک۔ پہلا کون ہے کامیاب؟ جیڑھا ایمان گھن آئے۔ ول ایمان توں بعد، الا الذین آمنوا وعملوا الصالحات، ول اوں نیک کم وی کیتے۔ نیک کم کیا ہن؟ ایہے ہن کہ اساں لوگاں دی برائیاں کروں؟ نیک کم ایہے ہن، بھیݨیں بھراواں دے حق کھا ونڄوں؟ نیک کم ایہے ہن کہ لوگاں کوں تکلیفاں پہنچاؤں؟ نیک کم ایہے ہن کہ ماں باپ دا احترام نہ کروں؟ نیک کم اے نہیں، نیک کم اے ہے کہ جتھاں نیکی تھیندی ہے، دل راضی تھیندے، اللہ راضی تھیندے، او کم نیک ہے۔ جتھ دل مطمئن تھی ونڄے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دو کہیں صحابی نے عرض کیتی، یا رسول اللہ، گناہ کیا ہے؟ گناہ کیا ہے؟ آپ نے ہک جملے وچ پوری ڳالھ فرما ݙتی، ہک جملے دے وچ سارا مسئلہ سمجھا ݙتا۔ فرمایا، ما حاک فی نفسک، جیڑھی شے تیرے دل وچ کھٹکا کرے، تیرے دل کوں لڳے کہ اے صحیح کوئی نہیں، اے اچھی کوئی نہیں، اے لوگ پسند نہ کریسن، سمجھ گھن او گناہ ہے۔ کیا ہے او؟ گناہ ہے۔ تہاݙے وچوں کئی لوگ ایسے ہوسن جیڑھے سگریٹ وی پیندن۔ شروع شروع جیڑھے سگریٹ شروع کیتی ہوسی، اماں بابے کوں لک تے پیندے ہن۔ کیا کریندے ہن؟ لک تے پیندے ہن۔ بھراواں کولوں لک تے پیندے ہن۔ گھر والے کولوں لک تے پیندے ہن۔ ایں نہ آکھن کہ یارو، ایں سگریٹ شروع کر ݙتی ہے۔ لیکن جیڑھے ویلے اے عام تھی ڳئی ہے، ول ہوں اماں ابے دے سامݨے سگریٹ پیوݨ پئے ڳئے۔ ما حاک فی نفسک، اے پہلے پہلے برائی کھٹکدی ہے، دل کوں لڳدی ہے، لوگ کیا آکھسن، معاشرہ کیا آکھسی، اماں بابا کیا آکھسی، لیکن او پیندے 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 عادت اتنی بݨ ڳئی ہے، ہݨ چھوڑ نہیں سڳدے، ہݨ عام تھی ڳئی ہے، ہݨ لوگاں دے سامݨے وی پیندے ہیں، او برائی برائی نہیں لڳدی۔ تے میرے بھائیو، میرے دوستو، ایویں ہی الا الذین آمنوا، ایمان دا تقاضا اے ہے کہ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، من عمل صالحا من ذکر، اعمال صالحہ اے ہن، نیک کم اے ہن کہ جیڑھا بندیاں دے بندیاں کوں جوڑے، دلاں کوں جوڑے۔ نیک کم اے ہے کہ جیڑھا ماں باپ دی خدمت کرے۔ نیک کم اے ہے کہ جیڑھا بندہ اللہ کوں راضی کرے۔ آؤ تہاکوں ماں دی ہک شان سݨینا۔ اللہ دے نبی ہن، ناں موسیٰ کلیم ہے۔ کیا ناں ہے؟ موسیٰ کلیم ہے۔ تہاݙے ساݙے نبی دی شان دا وراء الورا ہے۔ موسیٰ کلیم اللہ دی بارگاہ وچ ہک ݙینہہ عرض کیتی، اللہ سئیاں، جنت تے تیں میکوں بھیڄݨے، نبیاں کوں تیں جنت تے داخل فرماوݨے، جنت دے وچ انہاں دے ٻانہے، ساتھی، دوست، احباب، پڑوسی وی ہوسن۔ اللہ، جنت تے توں میکوں کیندا ساتھی بݨیسیں؟ میݙے نال جنت وچ کون رہسی؟ اللہ نے فرمایا، موسیٰ، ایویں کر، اپݨی زنبیل ڳنڈھڑی چا، فلاں علاقے وچ ونڄ، اتھاں ہک قصائی ٻیٹھے تھیا، گوشت پھٹا لئی ٻیٹھے، او قصائی جنت وچ تیرا ساتھی ہوسی۔ کہیں مزدور کوں حقیر نہ سمجھا کرو۔ اگر رزق حلال کماندا پئے، او جتی وی سیندا ٻیٹھے، ہو سڳدے اللہ دا ولی اوہو ہووے۔ اللہ شکلاں کوں نہیں ݙیہدا، قوماں ذاتاں کوں نہیں ݙیہدا، اللہ ݙیہدے دل کوں ݙیہدے، دل دی تختی کوں ݙیہدے کہ ایں تختی دے اُتے میرا ناں نقش ہے یا دنیا دا ناں ہے۔ اللہ دے نبی ٹر پئے، ٹردے ٹردے نہ پچھدے پچھاندے ہوں پھٹے تے پہنچ ڳئے۔ پھٹے تے جیڑھے ویلے پہنچن نا، پھٹے دے نال ٻہہ ڳئے، ساری ݙیہاڑ ݙیہدے رہے، گوشت بݨیندا ٻیٹھے قصائی، ہر کہیں کوں گوشت ݙیندا پئے۔ جیڑھا پا گھندے، کلو گھندے، سیر گھندے، ہر کہیں کوں ݙیندے آندن۔ کجھ صاف ستھرا گوشت بݨا ݙے، انج اپݨے تھیلے وچ رکھیسی، رکھ ݙے۔ شام تھئی ہے، اللہ دے نبی فرمائے، او میرے بھائی، اڄ رات میں تیݙا مہمان تھیوݨ چاہنا۔ کیا تھیوݨ چاہنا؟ ساݙے گھر اگر کوئی مہمان آوے نا، اوندی عزت کرݨا، اے نبیاں دی سنت ہے۔ مہمان دی قدر کیتی کرو۔ جݙݨ دے مہماناں واسطے دروازے بند تھی ڳئے، ساݙے رزق چ ہی برکت اݙ ڳئی ہے۔ حقیقت ڳالھ ہی وے، مہمان دی قدر کرو، مہمان دی عزت کرو، مہمان دا احترام کرو۔ اوں قصائی آکھا، ٹھیک ہے سئیں، تساں ڄلو، تہاݙا گھر ہے۔ پہچاݨدا نہ ہئی کہ اللہ دا نبی ہے۔ اوں بندے کوں پتہ نہ ہئی کہ اللہ دا نبی موسیٰ کلیم ہے۔ چنانچہ گھن ڳئے گھر دے وچ۔ جیڑھے ویلے گھر گھن ڳئے، ول اوں قصائی نے گوشت تیار کیتا اپݨے ہتھاں نال، ہتھاں نال تیار کر کے روٹی پکائی ہوسی، روٹی پکا ݙے، چھوٹے چھوٹے گراں بݨا ݙے، شوربے وچ تر کر ݙے، ٻوٹی چھوٹی چھوٹی کر ݙے، چبا ݙے اپݨی اماں دے منہ وچ لقمہ سٹیندا ٻیٹھے۔ اللہ دے نبی اے نظارہ ݙیہدا ٻیٹھے، بڑا خوش تھیندا پئے، لیکن سمجھ نہیں آئی کہ ایں کوئی نیکی نہیں کیتی، کوئی نماز نہیں پڑھی، کہیں کوں کوئی شے ݙتی نہیں سی۔ کیا معاملہ ہے کہ اللہ سئیں نے اینکوں جنت وچ میرا ساتھی بݨا ݙتے؟ جیویں اڄ کل کئی لوگ ودن، وݙیاں وݙیاں تسبیحاں چاتی ودن، وݙیاں وݙیاں قمیضاں پاتی ودن، لیکن من انہاں دے صاف کوئی نہیں۔ اے حقیقت ڳالھ ہی وے۔ چنانچہ او سادگی وچ ٻیٹھے تھیا۔ رات تھی ڳئی، اللہ دے نبی اپݨے ٹائم نال اٹھے، اللہ دی عبادت کرݨ پئے ڳئے، لیکن او ستا پئے۔ ول جیڑھے ویلے روٹی کھوا گھدی سی، اماں سئیݨ اوکوں آہدی، پتر، اللہ سئیں تیکوں اپݨے نبی موسیٰ دا ساتھی بݨا۔ جیڑھے ویلے اے ڳالھ کیتی، اللہ دے نبی موسیٰ علیہ الصلوٰۃ والسلام سݨدے ٻیٹھن، مسکراندے ٻیٹھن۔ ول پچھدن کہ اے اماں کیا آکھے؟ اوں نوجوان نے آکھے، اماں آہدی ہے، اللہ تیکوں اللہ دے نبی جیڑھا موسیٰ ہے، جنت وچ اوندا ساتھی بݨاوے۔ میں آکھے، اماں میں کون؟ او اللہ دا نبی، میں عام بندہ، میں گناہگار، میں عام بندہ ہاں۔ اللہ دا نبی کتھاں ہے؟ کیویں اوندے نال میں جنت وچ نال رہساں؟ اماں دی دعا جو ہے پچھوں، اماں دی دعاواں گھدیاں کرو۔ اماں کوں اگر گولی دی لوڑ ہووے نا، تے تساں اماں کوں اگر گولی گھن تے ݙیسو، دلوں دعا کریسی۔ جیڑھے ویلے دلوں اماں دعا کریندی ہے نا، اللہ دا عرش ہل ویندے۔ اللہ تبارک و تعالیٰ فرشتیاں کوں فرمیندے، فرشتو، ایں دعا کوں اتے گھن آؤ۔ ہک میری ٻانہی نے اپݨی اولاد دے حق وچ دعا کیتی ہے، ایں دعا کوں میں قبول فرمینا۔ چنانچہ اللہ دے نبی موسیٰ علیہ الصلوٰۃ والسلام مسکراوݨ پئے ڳئے، کھلݨ پئے ڳئے۔ کھلدے کھلدے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ دعا کرن، الٰہ العالمین، ایندی ماں دعا کریندی پئی ہے، تساں میکوں فرمائے جنت دے وچ اے قصائی میݙے نال ہوسی، وجہ کیا ہے؟ میں کوئی عمل نہیں ݙٹھا، کوئی نیکی نہیں ݙٹھی، کوئی ایہو جیہاں کم نہیں ݙٹھا۔ اللہ نے فرمائے، ایں اپݨی ماں دی قدر کیتی ہے، ایندی ماں نے میݙے اڳوں دعا کیتی ہے، میں ایندی ماں دی دعا قبول کر تے جنت وچ اینکوں تیرا ساتھی بݨا ݙتے۔ ول اللہ دے نبی جیڑھے ویلے ٹرݨ پئے نا، فرمائے نے، بندیا، او نوجوان آ، توں ڄاݨدیں میں کون ہاں؟ انہاں آکھیا سئیں، میں نہیں پہچاݨدا تہاکوں۔ تساں آکھے میں مہمان ہاں، میرا فرض بݨدا ہے، میں تہاݙی مہمان نوازی کیتی ہے، میزبان بݨ ڳیاں، تساں میرے مہمان ہاوے، اپݨا تعارف کراؤ چا، تساں کون ہیوے؟ آپ نے فرمایا، جیندے واسطے تیری اماں دعا کریندی ہئی نا، او موسیٰ کلیم میں خود ہاں۔ موسیٰ کلیم میں خود ہاں۔ پچھا کیویں آئے وے؟ فرمایا کہ میں اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ عرض کیتی، اللہ، جنت دے وچ جیڑھا میرا ساتھی ہوسی نا، اونکوں دنیا دے وچ میرے نال ملا چا۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے فرمایا نا، ول اللہ نے میکوں تیرا پتہ ݙسایا، تیرا ناں ݙسایا، ول میں تیرے کول آیا، ول تیرے پھٹے تے کوئی عمل نہ ݙٹھا، ول میں آکھیا گھر دے وچ کوئی نمازاں پڑھدا ہوسی، کوئی تسبیحاں پڑھدا ہوسی، تورات دی تلاوت کریندا ہوسی، لیکن اتھاں وی کوئی معاملہ نہ ہئی۔ ول میں اللہ کولوں پچھا، اللہ نے فرمایا، ایں ماں دی قدر کیتی ہے، ماں دی عزت کیتی ہے، ماں دا احترام کیتے، ایندی ماں نے دعا کیتی ہے، میں رب رحمان نے ایندی ماں دی دعا قبول کیتی۔ اپݨے حضور علیہ الصلوٰۃ والسلام دی اماں حلیمہ، ݙاچی والی جیڑھی اماں ہئی، حضور علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھی کھیر پلاوݨ والی دائی اماں حلیمہ ہئی، ہک دفعہ ایویں آئی، حضور علیہ الصلوٰۃ والسلام مکہ دے وچ تشریف فرما ہن، ایویں آپ علیہ الصلوٰۃ والسلام ٻیٹھن تھئے، ݙٹھے نے اماں حلیمہ آندی پئی ہے دور کولوں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کائنات دے والی، امام الانبیاء کھڑے تھی ڳئے، صحابہ وی کھڑے تھی ڳئے۔ کون ہے؟ ٻڈھڑی اماں آندی پئی ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے ݙٹھا نیڑے آ ڳئی ہے، آپ کجھ قدم بھرے، اڳاں ڳئے، استقبال کیتا، ول اماں سئیݨ کوں گھن آئے، کملی والی، مزمل والی چادر وچھائی، اتے اماں حلیمہ کوں ٻلہایا۔ جیڑھے ویلے ٻہہ ڳئی، کجھ حال احوال تھی ڳیا، ول پچھا صحابہ نے، یا رسول اللہ، اے کون ہئی؟ ٻڈھڑی اماں کون ہئی؟ صحابہ کیونکہ ڄاݨدے نہ ہن، علاقہ دور ہئی، قبیلہ سعد وچ رہندیاں ہن، اتھاؤں جیڑھے ویلے آئیاں، صحابہ کرام کوں جیڑھے ویلے آکھا ڳیا، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے او اماں حلیمہ ہے جئیں میکوں کھیر پلایا ہئی، اے او اماں حلیمہ ہے کہ جئیں میکوں بچپن وچ پالا ہئی۔ اللہ تبارک و تعالیٰ نے ہر ماں دا حق اوندی اولاد اتے رکھ ݙتے۔ تے دوستو، اے اماں مرݨ والی ہئی، اللہ تبارک و تعالیٰ انہاں دے صدقے لواحقین کوں صبر دی توفیق عطا فرماوے۔ جنہاں دیاں ماواں حیات ہن، اگر تساں جنت حاصل کرݨ چاہندے وے، حضور نے فرمائے کہ الجنۃ تحت اقدام امہاتکم، اللہ نے جنت کوں تہاݙی ماں دے قدماں وچ رکھ ݙتے۔ ہݨ مرضی ہے تہاݙی کہ اونکوں جنت بݨاؤ یا جہنم بݨاؤ۔ ذال کوں راضی کریسو، ساری زندگی راضی نہ تھیسی، لیکن ماں ہک ایسی واحد ہستی ہے، اگر روزانہ 5 منٹ اماں دی خدمت چا کرو، اونکوں گھٹو چا، اونکوں کھاݨا کھواؤ چا، اوندی خدمت کرو چا، ݙو مٹھے ٻول ٻولو چا، اماں دعاواں ݙیندے ݙیندے نہیں تھکدی۔ تے اللہ تبارک و تعالیٰ جنہاں دی ماواں ہن، انہاں کوں سلامت رکھے، انہاں دی زندگیاں دراز کرے۔ جنہاں دیاں ماواں دنیا توں پردہ کر چکے ہن، اللہ انہاں ماواں دی بخشش تے مغفرت فرماوے، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔